ناظرين خبر ڏيندا هلون نوشهروفيروز مان بلڊنگ ڪنٽرول اٿارٽي پاران شهر جي مختلف علائقن ۾ ڪارروائي کاتي جي demolition incharge Shahid Jamali, assistant Mazhar Ali Qureshi, building inspector Arshad Soomro, Waqar Abdul Haleem, Farooq Memon, police ۽ anti encroachment force جي مدد سان نقشو پاس نه هجڻ ڪري 35 عمارتون سيل ڪيون ويون آهن. جن عمارتن ۾ گهر، دڪان ۽ بنگلا شامل. نئين تعمير لاء نقشو پاس ڪرائڻ ضروري آهي. ان موقعي تي demolition incharge Shahid Jamali media سان ڳالهائيندي چيو ته عمارت مالڪن کان ٽن مهينن کان ليٽر ڪڍيا پر قانوني تقاضائون پوريون نه ڪيون جنهن ڪري ڪارروائي ڪئي وئي آهي. نئين تعمير ڪندڙ شهرين کي گهرجي ته هو نقشو پاس ڪرائڻ کان پوء ئي پنهنجو اڏاوت ڪن. ڇو ته قانون تي عمل نه ڪندڙن خلاف اڳتي هلي سختي ٿي سگهي ٿي. رپورٽ، عطا حسين سمون، امل نيوز، نوشهروفيروز.